بهبود زای جهان میشنوم شادی آور گل و باد صبا شاد آمد گوی بهبود زای جهان میشنوم شادی آور گل و باد صبا شاد آمد عروسی هنر از بخش شکایت منما پرده حسن بیارا که داماد آمد دل بانی نباتی همه زبر بستن دلبری ماست که با حسن خدا داد آمد دل بانی نباتی همه زبر بستن دلبری ماست که با حسن خدا داد آمد مطرب از گفته حافظ غزلی نست میخوام تا بگویم که زیادی طربم یاد آمد در نمازم خمیت روی تو با یاد آمد حالت رفت که محراب و فریاد آمد در نمازم خمیت روی تو با یاد آمد حالت رفت که محراب و فریاد آمد حالت رفت که محراب و فریاد آمد درود دوستان عزیز، باز با نشر تازه برنامه خاطره ها مهمان خاندان شما هستیم و این نوبت قرار است که برنامه را به خاطر گرامی داشت و پاس خاطر دو هنرپیشه حرفه‌ای و کسبی کشور ببخشیم و درست است که استعدادهای خوب و فوق‌العاده در ذهن و خاطره انسان ها برای همیشه باقی میماند، ولی در برابر استعداد خوب داشتن دوستی این دو صنعتکار در ذهن مردم مانده است و آنها را خاطراتشان را رفاقت صمیمیشان را به شک همگی یاد میکنند و اعتراف کرده و میدانند. دوستان عزیز، در برنامه نوبتی خاطره ها پیسرانی این دو صنعتکاران حرفه‌ای دوستمراد علیف و تقوی مراد خوشوقت حضور دارند. ما ایشان را به برنامه خوش آمدید میگوییم و یادآور میشویم که اکمل تقوی مراد و نوروزی دوستمراد هستند مهمانان نوبتی ما. سرود اولی که شما سرایدید درباره این سرود یک کمی بگویید. طبیعی است که ما شما را اینجا دعوت کردیم که شما از بازخوانی کنید سرودهای پدران رو و درباره سرود اول یک کمی بگویید. سرود اولینی که من سراییدم در نمازم خمی ابروی تو با یاد آمد. این غزل حافظ می باشد. آهنگش از خود پدرم شادروان تقوی مراد خوشوقت می باشد. این سرود رو من انتخاب کردم که برای این برنامه پیشنهاد کنم. یک کمی اگر از خاطره های آن کس یادآور شویم از سبک سرودخوانی و شیوه خاصه آن کس در نوارهایی که هستند همین گونه نشان داده شده است و همین گونه نوشته شده است در زیرنویس ها که وقتی که استاد به معرکه و به سرودخوانی می رفتند پیش از آنی که معرکه شروع می شد می پرسیدند کیست سراینده همون معرکه و اگر استاد می شد به شک و شبهه بر آنجا حضور می داشتند با آنجا می رفتند و کوشش می کردند که با هموازی همراه استاد سرود بخوانند. شما چه خاطره از پدر دارید؟ کمی هم باشه خاطره هستن از پدر. برای که ما خور بودیم وقتی پدرمون از دنیا گذاشتن در هر یک موضوعی که ما در عائله خودمون قرار داشتیم پدرمون رو ما دیدیم یا که در سفرهای هنری باز میگشتن خاطرات بسیارن و نفرانی که همراه آنها کار میکردند همراه آنها در صحنه های کلان در معرکه ها حضور داشتند چگونه یادآوری میکنند از استاد شما رو چگونه روح بلند میسازند تا شما نیز همین رویه رو ادامه بدهید؟ مطربانی که در همراه پدر من کار میکردند چند بار خیلی شنیدم که وقتی که در هر یک معرکه و محفل ها میرفتن پیش یک برنامه کنسرت سر کردن سرود خواندنشون یک سرود نو میخوندن همه آنها مطربان میگفتن ما حیران میشدیم که این سرود ما کار کردگی نیستیم مشق کردگی نیستیم تمرین کردگی نیستیم حیران میشدن. من در خیالم دارم که وقتی که پدر من باز میگشتن خانه میومدن از سفرهای هنری در علاهیدگی شب یا که نمی شب بود در علاهیدگی میومدن کار میکردن تمرین میکردن مشق میکردن
мумкин дар ҳамон ҳолат ягон суруди нав эҷод мекардану пешниҳоди мардум мекарданд. вақте ки аз ҳамон давраҳо аз даврони бачагии шумо устод падаратон суруд мехонданд ба вориди санъат буданд, шумо сурудҳояшонро чӣ гуна қабул мекардед, гӯш мекардед ё дар ҷӯшу хурӯши бозиҳои бачагӣ будед, аҳамият намедодед? Чӣ гуна буд он давраҳо? ҳар як лаҳзае ки вақте ки падари ман суруд мехонд ё ки аз тарафи радио ё ки телевизор мешид, ман меистодам гӯш мекардам, суруд тамом мешуд ва рафта аз қафои бозии кори худамон мешидем. яъне ки аз ҳамон давра аллакай завқ доштед, таваҷҷӯҳ доштед. шумо ҳоло мисли падаронатон дар як ҷо кор мекунед. рафоқат чӣ гуна аст миёни шумо? оё метавон бигӯем ки рафоқати шумо низ ба монанди дар сатҳи ҳамон рафоқати падарон аст? кор чӣ гуна аст? бале, дуруст гуфтед, падарои мо бисёр як дӯсти наздик буданд, рафиқи наздик буданд бо устод Шодравон Дӯстмуҳаммад Алиев. мо ҳам кӯшиш мекунем ки ба мисли ҳам падарамон дар ҳамон дӯстӣ устувор бошем. ҳоло Наврӯз, шумо бигӯед, қарор аст ки як суруде аз падарро барои мо бозхонӣ кунед. кадом сурудро? аввалан салому дуруди худро ба ҳамаи тамошобинони телевизиони Сафина мерасонем ва хеле хушҳол ҳастем ки шумо моро ба барномаи хотираҳо даъват намудед. суруде ки айни ҳол ба шумо пешкаш ва ба бинандагон пешкаш менамоям, ин суруд борони найсон ном дорад. шеър аз устод Бозор Собир мебошад ва оҳанги Абдуҷаббор Сулаймонов мебошад ва ин сурудро падарам дар маъракаҳо ва маросимҳо сароидааст, аммо дар сабти телевизионӣ ва студия ҳамин суруд сабт нашудааст. ҳамин сурудро мехоҳам дар хазина, дар студия сабт ва пешкаш намоям. мо низ мехоҳем ки ҳамин гуна захираҳо, ҳамин гуна дар хазинаи телевизиони Сафина, дар хазинае ки дар он ҷо санъати мусиқӣ, дар он ҷо устодони ҳирфавӣ сурудҳояшон ҳаст, сурудҳои устод низ бошад. марҳамат. суруд. саломат бошед.
یاد آید به یاد تا بوی تو آید به یاد آید به یاد آید به یاد наврӯз шумо аз устод шодравон дӯстмурод алиев як каме бароямон бигӯед аз хотираҳое ки аз падар барои шумо гуфтанд ва ё худ чизеро дидаед ҳамроҳи он кас таҷрибае доштаед. Чун мо вақте ки ҷустуҷӯ кардем, вақте ки кӯшиш кардем дар бораи устод маълумот пайдо кунем, як чизи бисёр хубро фаҳмидем. Як минтақаи як маконе аст ки устод дар ноҳияи Файзобод бисёр он маконро дӯст медоштанд ва ҳар вақте ки илҳомашон меомад ба ҳамон нуқта рафта дар ҳамон ҷо тозагӯӣ мекарданд, чизҳои тоза эҷод мекарданд ва дар ҳамон ҷо ба сарашон фикрҳои хуб ва тоза меомад. Дар ҳамон макон ҳоло пайкараи устод низ ҳаст. Як каме шумо бигӯед ки чӣ аз устод метавонед бароямон хотиррасон кунед? вақте ки падари бузургворам аз дунё падруд гуфтанд, ман хеле хурдсол будам, амаки 1 сол доштам ва хотираҳоро аз суханони модарам, аз суханони акаву бародаронам ва амакҳоям, мутрибоне ки дар гирду атрофи падарам ҷамъ буданд, чунин шахсият будани падарамро гуфтанд ки мисол бисёр шахси серкор ва серталош ва доим дар аспаи ҷустуҷӯи шеър ва сурудҳои нав ҳамавақт ҳаму падарам ҳамунҷо рафта менишастам, бо ҳамроҳи дӯстонашон суҳбат меостам ва дар он ҷо мо ҳозир дар деҳаи Капгрес ҷой гирифтааст, дар он ҷо нимпайкари падарамро мондам ва боз як маконе ҳаст аз ҳамон деҳаи мо болотар, деҳаи мулобаротӣ мегӯянд, инҷо чашмаи маҳҷон аст. Дар гирду атрофи ҳамун чашма менишастанду сурудҳо ва таронаҳои нав иҷро мекарданд, суҳбат меостанд. устод беш аз 100 суруд қироат карданд. устод ҳамроҳи нафарони зиёд кор карданд. шумо дар якҷоягӣ чӣ гуна кор карда истодаед? гарчанде ки ҳоло синатон ҷавон аст, вале дар бораи фаъолияти эҷодиятон як каме бигӯед ки ҳамроҳ чӣ гуна корҳоро ба анҷом мерасонед? албатта дар бораи фаъолияти эҷодӣ мо аввал хатмкардаи консерваторияи миллӣ мебошем ва баъд аз хатми консерватория мо ба ноҳияи Файзобод ба қасри фарҳанги ноҳия ба кор шурӯъ намудем ва дар он ҷо таи 1 сол кор ва фаъолият намудем. айни ҳол дар ансамбли дарёи Кумитаи телевизион ва радиои назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон кор ва фаъолият намуда истодаем бо ҳамроҳи мутрибони хеле хушсалиқа, аз ҷумла Акмалҷон дар он ҷо кор ва фаъолият намуда истодаем ва корамон рӯз аз рӯз пеш рафта истодааст ва мо бояд дар чорабиниҳои
аз пеш омада истода сурудҳои нав ба нав тайёр кунем ва баромад намоем. дар бораи устод Тағои Имрод Хушвақтов низ ҳарчанде ки ҳарф занем кам аст. дар бораи он кас мешавад бисёр ҳарф зад, зиёд ҳарф зад аз хислатҳояшон, аз содагияшон, аз он ки бисёр як марди хоксор, заминӣ ва табиӣ буданд. вақте ки баромадҳояшонро тамошо мекунӣ, воқеан истеъдоди хосааш дарк карда мешавад. ва устод дар мавриди Дӯстмурод Алиев як суруде сармиёрем, як суруди дӯстӣ. шумо метавонед чор мисраи ҳамон сурудро барои мо ба тариқи зинда қироат созед? бале, ман метавонам он сурудро пешкаши шумо ва тамошобинон кунам. چون ابری سریاله بسیار بگیر از گیره من آب شود سنگی مزارم از گیره من آب شود سنگی مزارم جوی شومو دیده خنبار بگیر گر دستی اجل تاری تو از دست جدا کرد گر دستی اجل تاری تو از دست جدا کرد تاری تو به دست گیرم و با تار بگیرم تاری تو به دست گیرم و با تو بگیر دوستی ما نوروزجانم در وقتی یکم کورسیمان ما یکدیگر رو واخوردیم. همون روز ما دوست شدیم، رفیق شدیم. امروز با یک جایگی در انسامبلی دریا کار و فعالیت داریم. در آینده نقشه ها بسیار هستند. سرودهایی که پدرای ما ناتمام ماندن، ما آنها رو با انجام رسانیم یا که تیار کنیم، پیشکشی مخلصا کنیم. این سرودی که من خواندم حاضر، ای دوست سر منزل تو زار بگیرم، این سرود رو ما با همراهی مطربان انسامبل دریا تیار کردیم و این جانی پیشکشی شما کردیم.
بله، یک سرود بسیار تاثیربخش است. یک سرودی است که واقعا از دوستی و رفاقت صمیمی آنها دارد می‌دهد. بیایید یک ترانه دیگر میشنویم و بعداً باز صحبت را ادامه میدیم، باز از خوبی‌ها و باز از استعداد و از خاطره‌های این استادان بزرگ قصه می‌کنیم. سلام باشید. تشکر زیاد. نوروز شما حالا برایمان کدام سرود رو پیشکش میکنید؟ یک کمی درباره این سرود بگویید. عین حال برای تماشابینان و مخلصان یک سرود پدرم رو که با نام کورتچکان نام گرفته است پیشکش شما میگردانم. سرود کورتچکان، شما این یک سرود بسیار شوخ است، یک سرود بسیار جذاب است، یک شوق‌انگیز و شورانگیز است که اجرا کرده بودن استاد. و شما این رو کی بازخوانی کردید؟ چگونه شروع شد رفتی کار؟ 2-3 سال شده که همین سرود رو سرایدم. اول پیشکش راهبران کردیم همین سرود، بعد به ما اجازه دادن که همین سرود رو با مطربان انسمبل دریا اجرا نماییم. بیاید سرود رو میشنویم. کندار کجا می روی از نظری یار کجا می روی
از نظر یار کجا می روی در شب تاریک به سراغت بودم در شب تاریک به سراغت بودم ماهی شبی تار کجا می روی ماهی شبی تار کجا می روی شما مبین ترس از خدا هرگز نکردی کرته چکندار کجا می روی از نظری یار کجا می روی از نظری یار کجا می روی در شب تاریک به سراغت بودم در شب تاریک به سراغت بودم ماهی شبی تار کجا می روی ماهی شبی تار کجا می روی تاریک به سراغت بودم ماهی شبی تار کجا می روی ماهی شبی تار کجا می روی قیمتی بازار کجا می روی کرته چکندار کجا می روی در این برنامه قرار بود که شما با سرودهای خوب و بسیار جذاب استادان سنت یعنی پدرانتون به برنامه حضور داشته باشد و همین گونه سرودها رو نیز برای ما اجرا کردید. حالا اطراف کار و فعالیت همین روزتون بگویید که به بیننده ها چی رو پیشکش می‌سازید؟ ما در دوام کار با سرودهای اینا مثلا سرود وطن، مادر، تاجیکستان خیلی با سرودهای شوخ هستند همه را کارکرد می‌نماییم و پیشکشی تماشابینان و مخلصان می‌گردانیم. بله، علاقه استادان کار خود را کردن، علاقه اسم خود را در خاطره تمام مردم تاجیک و حتی بیرون از کشور نیز ثبت کردند و حالا اکنون نوبت شماست. باید شما همین کار رو انجام بدهید، ادامه بدهید. وقتی که نوارها رو تماشا می‌کردیم استادان هنگام اجرا داشتن در معرکه ها بیشتر شهد می‌خواندند و این بسیار برای شنونده، برای تماشابین بسیار پسند است، بسیار جذاب است همین گونه اجرا و اهمیت دادیم که شما شهد برای ما نسرایدید. بسراییم اگر شما خواهش کنید. بله، همین گونه می‌خواهیم که با یک اجرای شهد برنامه رو به انجام برسانیم. سلامت باشید. در اول برنامه نوروز شما. از جوانان در جهان
اینکو میمونم فصل گل میگذرد لذت و بوی میماند این جهان کاسه دوره است برای همه کس این همه میگذرد دیده و رو میماند این همه میگذرد دیده و رو میماند نه هر کی چهره برافروخت دلبری داند نه هر کی آینه سازد سکندری داند نه هر کی طرفی کلاه کج نهاد و تو نشسته آینی سروری دارد کلاه داری آینی سروری دارد یا تشکر بسیار زیاد. اکنون فضا را دیگرگونه کردید. اکنون گمانم مخلصان پدرانتان، مخلصان استادان همین گونه یک اجرا را انتظاری کشیدند، چون این اجرا خاصی آنها بود، برایشان بسیار زیب میداد همون آهنگهایشان را. و بار دیگر خوش آمدید به برنامه ما، همگی مطربان انسمبل دریا و شما نیز و برنامه ما خوش آمدید. برنامه من را یک رنگ دیگر، یک فضای دیگر بخشیدیم. دوستان عزیز، اینجا به فرجام برنامه خاطره ها رسیدیم و یادآور میشویم که از خاطره های استادان بزرگ صنعت دوست مراد الیف و تقوی مراد خوشوقت یادآوری کردیم. تا خاطره های دیگر، خیر.